نوشهروفيروز کان خبر شامل ڪيون پيا منصور ملڪ جي رپورٽ مطابق رياستي عيسائي بازار ۾ مبينا طور نوجوان شرن جا وار هڻي قتل. شاهي بازار ۾ 25 سالا نوجوان اصغر پٽ انور راجپوت کي شرن جا وار ڪري قتل ڪري ڇڏيو. رياستي نوجوان پٽ کي ڦرجي واردات دوران علي شير منگي شرن جا وار ڪري قتل ڪري فرار ٿي ويو، نوجوان جو پيء انور راجپوت. پوليس ٻڌايو ته نوجوان جي قتل ۾ ملوث جوابدار جي گهر تي ڇاپا هنيا آهن، جلد جوابدار کي گرفتار ڪيو ويندو، ايس ايڇ او ڀريا. قتل ٿيل نوجوان جي پوسٽ مارٽم بعد لاش وارثن حوالي ڪيو ويو.